منظم ساز ایگریکلچر سے ہی آش تل چھو سن زندگی ایگریکلچر اگر ختم گچھے سن لائف گچھ کتا ہت ایگریکلچر اس کن دھیان ہٹاؤ اس سے سن ناکامیابی ایگریکلچر یم سات تیز گامن ہنس بہبودی سے چھانان گامن من جو سرمایہ اوس سوس ایگریکلچر گامن من جو میلان دود پیور دود اوس میلان گامن من جو میلان پیور ویجیٹیبل اس اوس میلان ہر کا چیز جو سائز سے سنی صحتس خاطر صحیح اوس آسان مگر کہ ٹائم گو یہ ایگریکلچر پورا شوریا کمزور کمزور گو یہ سینسس مز کہ اس کر کہ غلط فرٹیلائزر یہ مے سے تمی ائی تو کہ سن زمین بنے بنجر یا یہ مے پال تھی ان کے نس گئے پروگرام فوجی پروگرام گئے یم تی گئے اوت پٹ سن سوائل سن زمین یہ گز زند روز یہ کت پوٹ روز زند اف خاطر چھ اس پہل کرے پہل چھ کرے کہ اتھ مچ ملینز ام مائکروبس اتھ مچ تم جز تم کیم یم امس پلانٹس خاطر چھ واریا ضروری ایم سی دس گروتھ اس مچ ضروری مگر یم ساتھ یم ڈیڈ گئے سن زمین گئے ڈیڈ اس گس تہ پگا پیداوار دے نہ کی اس پر 10 وری اگر او سوچو اگر اس تھے پڑ اس نائن سائی بھی کر اس میل برابر پیداوار کی ونکن ون مختصر سان سکیم کیا چھ بکر دون سکیمن ہن ونکن یم فائنانشلی چھ امس زمیندارس ضرورت لگان آگئی پی ایم کسان سمان ندھی یہ چھ سو سکیم یس زمیندار سند عزت خاطر چھ پی ایم کسان یہ چھ میلان 6000 روپیے اکس وریس ترین سیزنن من کراپک سیزن چی اگریکلچر اس من ترے سگو خریف ربی زید سوت حرد بیشو منزباغ آسان جون اس من جون جولی اس من زید کراپس ات من چو زمیندار اس میلان 3000 روپی ایشو ام موجود یہ گوست نکلوسی دکاندار اس نیش گاسن وزم اس ام اس میل دروگ بے کر اس اگر آئی ایشو صرف ام سندی از دخاطر یم پوز ام اس من گیسن زمین بیوٹ کی امس گیسن کھاد دائی دی زمین اس پیداوار کام کی یا امس پگا ٹیکٹر آنن امس چھ زز ساز روپی گورنمنٹ تراوا پی ایم کسان سمان ندھی من نمبر آخ سکیم نمبر زی چھ کے سی سی چھ سو لون سکیم یوس امس زمیندار سندے خاطر چھ کے سی سی میل صرف زمیندار سو ہارٹیکلچر سو ایگریکلچر سو اینمل ہسبنڈری مگر سو گچ آسن زمیندار کیاز کی سو چھ سو سکیم سو چھ فائنانشلی امس بینکس سٹ سپانس کران چھ اس ڈپارٹمنٹ آف ایگریکلچر مگر پت چھ امس بینک کران فائنانس اگر یہ بینکس سٹ ٹھیک ٹھاک بزنس کر تو انشاءاللہ تمس چھ واریہ انٹرسٹ کم تمس چھ سود گسان کم تمس چھ بالکل سو پونس لگان تم سات ضرورت یم سات امس وقتس پھر کہ دی وزو گئی نمبر ز نمبر 3 سوائل ہیلتھ کارڈ یہ سکیم گورنمنٹ سوائل ہیلتھ پنی زمین کریو ٹیسٹ ات پہ گئی میں کور ان کے ٹیسٹ ات میڈم بیت ڈاکٹر بیت میں کور ٹیسٹ میں اس میں چاہے ڈائبٹیز چاہے میں کوتا چھو گو اتھے پہ آج زمین کی ضروری ٹیسٹ کرن یہ کو چھو آج مز یہ ماں گئی ختم اس ماں چھے دو کھو دو گریبی کن لما یہ ایگریکلچر یہ سٹیٹ اس یہ کنٹری یا ورلڈ اس ایگریکلچر اس صحیح تمی جی ڈی پی چھو ایگریکلچر پہ دیکھ لے کیا یہ ایگریکلچر صحیح اس تمی تمی کنٹری ہنس کامیابی چاہ سا سوائل ہیلتھ ضروری ٹیسٹ کرن ڈپارٹمنٹ آف ایگریکلچر چھو تو وز وز سو یم سات تو دس زمین اس پہ سوچن وڈر پہ زمین سوچن کنتی جائے زمین ایگریکلچر چھو تو بار بار سو ایگریکلچر اس خاطر یم سات تو اچھ ڈپارٹمنٹ اس من واریا قابل ترین
ایگریکلچر آفسرس پنچایت لیول پہ تم ہکن تہ زمین پہ وات تھی تم سوئل ٹیسٹ پن تل اچھے ڈسٹرک ہیڈ کوارٹر پہ لیب ولیج لیول لیب تک ہوں تھی تر نمبر بیو بایو فرٹیلائزر نینو یوریا ڈون ونکس وچو تھی ڈیمانسٹریشن ڈرون وہ کھاد گھے وہ کم دہ کھو دہ وہ گھن نینو ٹیکنالوجی ام سہند پیداوار تصل تہد صحت تصل ان شاء اللہ سن زمین تہ روز پلیوٹڈ فری کی انوائرمنٹل پلیوشن زیادہ گھان کیمیکل فرٹیلائزرو سی باقی مینو ونکس ٹائم تھوڑا سا کمی گائم بہانیا تہد تکریہ بیم ٹیچرس مڈل سکولس من یہ تکریہ یہ بڑ پروگرام بیسٹ بنوت اللہ تعالیٰ تین سان استاد وار سان استاد استاد تیل سوری کی کیا فیوچر استادو سم سان بچن بناون سہ بن تن ڈاکٹر ایگریکلچر سہ بن تن کی استاد بیكہ لكہ ریسپیکٹ سلام كران سن مطلب عزت سی باقی شکریہ السلام.